iyo kadibna martida barnaamijka ayaynu gudagali doonaa iyagoo arrimaha gobolka iyo wax kaa weydiin doona. Bal marka hore bal waxaad faahfaahin naga siisaa maamulkii shabeelle ilaa hadda maxaa horumar uu gaaray muddada yar ee maamulka hadda uu jiro? Alxamdulilah, waa mahadsantahay wili. Horumar oo la taaban karo oo runtii aad iyo aad loo taaban karo ayaa shabeelle ka socda. Siya hadda laga soo bilaabo asaaska taasiiska muddo sagaal bilood ee lagu guda jiray si loo dhisi lahay maamulkan oo ii sheegay yacni lagu doortay madaxweyne madaxweyne kuxigeen isagoo baarlamaanki iyo kuxigeenadiisa iyo aranka salaamadka wasaaramada ilaa hadda waxaa hadda lagu guda jiraa oo hadda lagu guuleystay iyadana yacni wixii wasiirada ilaa hadda yacni hal meel fiican ayay maraysaa horumar la taaban karo ayaa irshabeelle ka socda. Waa gartay marka dhinaca shaqada oo kale wasaaradaha iyo sidee ay u socotaa? Wallahi sidii laga rabay iyo si ka fiican ayay ku socotaa. Wasaarad kastaba shaqadeeda ayay gudagashay meel fiican ayayna umaraydaa yacni haddii naga raheday dalka yacni dadkan dad hore u burbursanay ahay haddii ahaa laheeda yacni sidii loo horumari lahay dalalkay oo wasaarad kastaba loo soo noorey lahay marka xawaaro fiican ayay ku socotaa aan dhihi karnaa oo wax la taaban kara ayaa hadda loo muuqda. Waa tahay sidaa qadka ugu jir waxaan siinayaa kaqeybgalayaasha ama dadka dhegeystayaasha barnaamijka qaarkood Morgan ayaa u baaqayaa oo ku sugan studiyaha golaha Summer 7 ee Maraykanka. Haye Morgan, mi maqashaa? Waa tahay udub lacag. Halow Maxamuud, walaalo waa lagu maqlayaa. Waxaa barnaamijka marti nagu ah wasiir ku-xigeenka maaliyadda Hir Shabeelle oo ah maamulkii ugu dambeeyey ee nidaamka federaalka ee dhowaan ama Soomaaliya ay yeelato. Waxaad ka wareysan kartaan xaaladaha guud ee gobolka, horumarada maamulka, marka wax su-aal ayaa qaba wasiirka oo caawa weydiinaya. Anigaa qaba walaal, injineer Xasan oo kula hadlaya ayaa qaba oo magacaygu waa injineer Xasan. Waa tahay magaca uu kuxiran injineer Xasan meeshaa jooga? Haa, waxaan joogaa Mareykan, Boston baan joogaa. Wasiir ku-xigeenka waan salaamayaa, Maxamuud oo adigana waan ku salaamayaa. Ummadda Soomaaliyeed ee dhammaan dhegeysanaysa, madasha Summer 7 naga dhegeysanaysa, xarumaheeda kala duwan ee caalamkana aadan u salaamayaa. Wasiir sacaadatul wasiir, su-aasha ugu horreysaan ku doonaya inaan kuwaan ogahay, maamulka Hir Shabeelle waa maamulka ugu dambeeyey cusbaa oo guliis wasiirada last week la ansixiyey. Laakiin waxaan kaa weydiinayaa waa general question wey, su-aasha aan ku weydiinayo ma khusayso wasaaradda maaliyadda oo keliya, walow ay tahay in wasaaradda maaliyadda wax laydinka weydiiyo. Laakiin inta aan weydiinayaa waxay tahay waa dhinaca bulshada siday u nooshahay. Ciidamo shisheeye oo Jabuuti, Itoobiya iyo dowlado kale ayaa jooga deegaanka Hir Shabeelle. Toban sannadood bay ku dhowdahay intay deegaanka joogeen. Deegaanka Hir Shabeelle labada gobol ee laysu geeyeyna 80% gacanta kuma haysaan oo gacanta ka maqan tahay. Toban sannadoodna waxa ay joogaan waa deegaanka aad maanta madaxda ka tihiin. Siyaasad baa waxay mashquulsan tihiin golihiina wasiirada iyo madaxda laydin igmaday inaad dalka samata bixisaan. Miyaana idin maqan ciidanka ciidan la-aanta Soomaaliya haysata, especially deegaankaad kasoo jeedaan Hir Shabeelle haysata ee mas-uulka ka tihiin, iyo 12 sannadood ciidanka dhaqaalaha idinku dulqaadanaya iyo cadowga Al-Shabaab ee maalinba maalinta ka dambeysa last weekadii ugu dambeysay tuulooyin dhan gubay, dad laayay, in deegaan looga baxa mooyaane deegaan laga karsada aana jirin. Su-aasha guda gal marka dhibaatadaasi miyaana idin ciidan maxaa u dhisan laadihiin wey? Su-aashaa waxa weye, ciidan maxaa u dhisan laadihiin? Intilaalka aad u mahadsan yahay, waana salaamayaa. Waa dareemi kartaa xaalada lagu jiro, yacni maamulku waa urdun, waa cusub yahay, inkastoo xawaara aad u wanaagsan uu ku socdo. Waxyaabaha hadda ay sheegaysid oo yacni in la dhiso ciidan oo dib u xoreyn la sameeyo, dib u heshiisiin la sameeyo, waddankii la xoreeyo,
وأن وحيابها تبرسيسكا وأن أوجر أي كبيرتهاي وأن كبير الجرنا وحنا رجينها إن شاء الله مددو إن يعني روكا يعني أما هي باحت وباحت وكوفة ديو كل شغل إن وح أدو إن شاء الله لغو يدورو أو لغو ريدورو أبي أعلي بها الشباب أبي أعلي بي وحكا إدعال على إدي عقبات دولة وكل لغا كنتو أدام إن شاء الله هنا وانا كل جرنا هو بري يعني عيدة ممكن أيوه ركلت من أيه حد أدري نوم وقنا أيوه عن حجينا إن معلومة سوسة يعني عيدة لكن بري دولة إن شاء الله تعالى يعني سطيل وجابها وأتاي أدنى ما أنت هاي يا كل سؤال قبل وزيرك الحين كم مريض دا إيرشبه الظاهر مختار أيه وحوحاو مرتين في إيران الكلام الصومالي يا أيه والله ما جعل إيش عبد الرحمن بالدا إبراهيم يقول مريض أوكي يقول مريض إبراهيم ما كل سؤال ذلك عبد الرحمن كل سؤال كل شيء أوكي عبد الرحمن بالدا وحن جوا السيارة واشنطن ملي مغلق أيه عبد الرحمن هو مغلق أديه. وزيرك والسلام يا محمود أدينا والسلام يا جلها سبنا سبنا والسلام يا وزيرك عن ودينا يا ما دام أتهاي وزيرك المالية دا هيرشة ولا حاجات بقالك هشة وأقنا هاي هيرشة ولا بيري كنولد بيري هذا عبارة هلاي مركا حاجات بقالك هشة وزير وحتوزارك عليه دينا كوي. هذا ما وزير. وما شفت عبد الرحمن هذه هذا ما شفت سؤال هذا وفي عنه أي شيء طبعا ودري كرتا أريد يعني أدخل على عدي من شيء سوى كرتا يعني سؤال شخص وما لها إلى حد ما غرضة أو دولة أو ملك استوى يعني دولة يكاد يصير تاي أي كان شيء إنه كثير دولة إن شاء الله يعني حاكمه يعني عشرة يا ترى وزارة كستادو بروسيس ايه وتسن يعني السيستم في دولي ايه تغييرا كو شغيرا دولدها ملامد مالها ايه كهلان دخالها ايان كيبت ولا حديث كريه احال ايري ادي يعني ان الارينكي يعني دولدها ايه مالك سيو حكي هلان ايه لانيه انا كيبت ولا دوتي تحاين من هاي دولد يعني مومن قبلاديها اما دولد قبلاديها لامده مركا ان شاء الله يعني مامو قبلها سوين أو لمنها أنا قلنا بروسيس كي مرام هي متك ورومز بري أنا مرت ولا إن شاء الله أنا كنت واقع هي يا ترى واحد سؤال قضاء وزير كفاية ثم يجي ودينا يا يدري الشغل الظاهر مختار وإبراهيم بالي هذا وحر بين السؤال ويديو هي واقع وكم قلنا السلام عليكم تمام والسلام على مقعي وإبراهيم المؤمن وحان جوغا ودن كمريكن كا استيت كا أورغان مركا وري محمود يحسن هيكل دمان وسلام الكين يا أحمد ورمان تقفتي سمقلت أكبر السلام يا وزير كحيقين كا كيف شغل ولو أنا ما قاعد يصير لقي ظاهر مختار هيك مريض يشتغل ظاهر مختار وسلام أنت هاي موضوع نوزير كحجر وأوجه هاي حالة أتكلم ودولة دير باليدين بيبي أو واحد بلامن أنجرين يمكن نوزك قطان وان أوجه هاي لكن أنت إن لك بعد أنكو إذا كده هذا أحسن تاي قيب سوماليا كميدا أما بمعناها ديك سوما قيب كارين سوماليا كميدا أو آدو قيمة بضان أو وحسو سار بضان له أولاها يبيرها يبدا بكد سن يشعب آد وفر بضان إناد قعنتكو هاي سان انتابع إذا كانت هذا عصان تهيكو شعب كرير محالي رذاهير شبهل له سيدابا يؤمن سيه تكسيشن كإلا بحيو عنشورتا إلا بحيو si ayaga adeegooda loogu fuliyo taasan ku idin la ayuu jiba maqleysa ayay aad oo ma san tahay hadii aad soo maro waxa maxay ka aanan jiro waxa ka aanan horumar aad u baahan inaan soo saaro insha Allah taala oo
نظام دولي يعني مرضنا سؤال لما يعني هو عشرة ما هي كان سن شعب في جنوب الشمال يعني أنا الشمال هذه إنه ناي لا لابد قبل أيام مهيني قبل كسر يعني بروسيسي نظام يعني كسرنا يعني دولة هي جوتي أمامه يبي يعني بروسيس هو رأي وصار عشرة يعني بين على هذي وحاسو دم رأي بتو وحد خصوصا يعني دولة يا أهم بها هل كان جوج تون ورئيسي مرك يعني وحد شعب كريم لين بعصي عقبته نجاي سمعين ما دام أي هرو سؤال كذا هرو ولا سؤال سؤالين إنك يعني أي هرو ولا أي سؤال كائن كريا هرو مرة وسمعين إن شاء الله مرك بس يا كله وتوزير أدوار ما كان توري الشعب كان أصلي يا كل سؤال من أي مدير كه وأجمع ما يصير كرتا سؤال ما ودينا يا أيه يا معلومكم غلينا هذا هو ما هتسنتين وريا يوسف حيجين ك أنا لبس سؤاله يريان بعد كمان كوي دي سؤال شهور وحوي بعد ما عادي ذيك يو قل مدق مر وضب بالودين هولهن قد ما ركتشو دولي بعدين محا إدين دي تنين دي بيسك دولة نغطان يدو وحو أي صدح قبل يو وحلة ترى تاسوا السؤال طلبات أبارو سدابة إدين ساميين قرشها كلا دي نمحوية واكبحو هاي واتاو دي هاي تشي عمارو مغنقات واتاي ممكن نقول علي قرطا حقا شنغربا عدكا أو كجرتين ها وحوي قفا اذكلا كصوب حضي بليس دي بوغو نوغضا وحوي يان محاي دين دي دن انا دي دين كي يقل مدوك الدولة ودن وني موت ان لبالوغا ادبا كصوب حضي وصنقل وقتا مركا وحوي ذيك يقل مدق وعندما أدمر وضب الأوضين هاوشا هاي ذين دي دنات سكو الدولة نقطع ساسا حوكويا لان هاي ذين تاسوا من طلبات وحوي اهه هاي هلو تشامع وات هاي سؤال شاسي كوبادا يانو قد قال انا هاي وزير محاوكا جوابي ساعدك ايو maamulka ka galbeed gum xad hal maamul aad u noqon waydeen maadaama sida dagaysu uu leeyahay deegaanadina ay yihiin kuwa aad u kooban yani jamoo ma sayay maamulka soo xalay oo loo soo xiyaa waa maamul dhisan oo dhameystiran oo lagu istaagay yani anaga ma shiro kale laba maamul ayaan nahay oo aan kala nahay oo maamul oo lagu istaagay aan oo dhisan oo wareysiiska nidaamkiisa dawliga ah marka yani hadda baahi oo hadda isku yani isku keenayay soo saaray qoto madama yenu nahay law maamulo yani waajibaad ku leeyahay aan qaanuuniga ay samayso karo oo nidaamkiisa tan dib u yahay yani mid la arko isku samayso kare marka baahi hadda isku keenayay soo inaan isku darsano hadda noo muqamis waa tahay marka waa maasaasay wasiir haye iyaga kala su'aal uu tii weydiinaya ها بل ما عادي شيء دوال دتك والله شيء يا محسن أما جامع ما باي ما قاعد يقولون تاوي تشد بعدين تشد ها حقيقة استيقظ كسر هذا الأساس ووأجل بورتنا كسر الله ما تشوف صور لنا أوكي وص عمرك وزير بحر معنا ويديو بعدما أبار جرتوا إن أبارتهم محاكا قرشي صدق إن العاوية ميتك الوبيه دي فتيه جري حالة ضد حق مرايا هيا وزير رجب وعلى ما شفت سؤال أبو رجب يعني طبعا وسؤال بس كنت شفته
هذا نكاد ما أدرينا إذا ما وديشة سؤال شان جودة يعني أبارها طبعا سامري أو أيو يعني سامي وأسير نص أطاري كير شبان عام أنا يا وحيد السميني بدي أبارة بدي كسبارة يا مامرو هايو حتى ما كوجد كرنا أدي نحن يعني ديجاني أدي حال يعني قبلها يعني غير كسيلة كتير يعني وكلو كوجد كرا ومدة شعر كثير شبه لجامعة إسكتلند ولا نهار أرض ماري سلوا أو إستاجين بدي أيام سارني بدي أبارة ليه هذا يعني وبرسالة شو تسأله يعني شغل حد حتى مش أتوه يعني بكي عيد شيء أيام وكل ليهم شيء تبكي أما أمد شمال شعر كثير شمال كسر شيء وكبير سير عين بكرة تواليسن وحوضات أشيء يعني أشيء في هذا والله من أي رامش كسوان وفستاكسن هاي وإن مالك استأيام أسبوع لجرينا هذه الغلاء البرلمان ك هذه الغلاء الجراء وزيرة ودمامة هذه الغلاء المدحون هذه الغلاء كهين كتن كشتين هتبه وهو استأسن هاي جد يلا سمي جد يلا سياح تكشفين وهاي وعندنا ركوب كربرنا هو وعندكم راقبين واتا وزيرة أذكر ما أصلا إن دول وحصل الله طي إن وزيرة مرة قبل في إيران يقولي بالشغلة ده حي شغل الله إنه جرو مرت قارقود وحلا شغل إن جرد يتيجي إن عارين تاس إحنا في مكة إلا يا حد حارين تاس بدون عدو وشيء كذا جواب رسمي الله عارين تاس وديك وحي و يعني و وأنفس السموية تنويش ومن الله كارق وطيطي وطيطي خلي فوقه وما ذي يوصد لسيا مركري وليه وليه حتى واحد يامره وقرين هاي يعني أعداد في رسالة وعادة تقول العام يحلي مكو رابو يماره أي وليه وطلع صد رسمي جري مركا حتى واحد وبياه ودي مجران تلسي الشعب كعادة يعني وحاوز يعني كستو بيدامين إيا أيام كشبناه وبيا رئي وحضرنا دامنا مركا مؤهي من وشي فكر رباني إنسان مصيبة ربانية واقع مركا أبدا ما سنتعي مركا حيادات وكلا مركا أي وبيد القرآن واحد أنت بضان في الرؤ يددكو بيو وثقيتان عبا مركا أرين كاس يادا واح قرشو ددكا دو ودي جسام جسام ما دام عرين تو أي تاي نسول الله وقت بجل كاها مالك استيان والباهين كي يروس لكنا مالك كاغلنا واشيغنا مكاش بلنا وابيكينا نتعطب إيه سوينا مركا واحد يعني مالك استيان وستيان وعي وشعب كاين شغل لغانك في جبالة وشغل يعني أشيغنا وعن مالك استيان وشيغنا إذا على عالك شيغنا يعني waagtay marka dhanka kale maamulbaahinta maamulkiina maxay ka qorsheysan inta badan waxaan la soconaa in maamulkiina tan iyo marka la dhisay magaalada Jowhar inuu dhaaf la yahay kaliya wallahi wa ani wax qorsheyska ku jira meel aan ka gelin karto waxa uu u taayna waa uu tigi Iran uu tigi meel kasto oo shabeel host barista badanka uu tigi intii macquula marka ma ihi meelna ma fadhiyo mari soo meelan boqorna waa meel kasta mari soo meel ayaan ino tagnaa marka ma ihi in aan fadhiinaa shaqada oo socota ee boqosha ayaan ku jirnaa waxaan rajeynayaa insha Allah taala inaan isu furno isha gobolaha isu furno iyo deegaanka isu furno inkastoo caqabad jira iska jiri karto yani oo ka hor imaay ciidii leeyahay ciidii dadka ciidii dhalinyarada kala ani eegana haddii aan ilaahay ka xiriirayaan sabab ilaa waa xoreen aad iyo ilaahay marka waa ma sabinay ani awlaas waxa ku wada jirnaa waagta marka dhanka kale waxa in dhawaala aad wadeen qorshaad ku horgelinaysaan takadii maamulka eelmaan gobolka shabeelada dhex garaan dowladda magaalada Muqdisho marka arinta iyada ka warran sida ay suurtagal ku noqon karto iyada imika halka idin mareyso wallahi sida dadka dikita waxa ay ila tagay waa in soo fiirinay waa soo kuur galay xarad ee wasuuc ugaalay in ay shaqay doonto
كده دلتا كجرو واتاي وحنسين يا دل دقيسيا شهال يلا بو واتاي يا واح سؤال ويدينا يا وزيرك أنا ويدينا يا كوسو نقضي عبد الرحمن ما غلطة أنا ويدينا يا وإنجليز كسو الله يا مركا جالس ماليسينا يا واتاي دقيسيا إنجليز كسو الله يا سينينا مدام يسوقو سنكسا يجلما كوري هاي الله عبد النور باليرا هذا إنجليز كان كسوها الله يا مركا وشيرك راح ويدين لها مدام ويسوبي هاي وهذا عما لبو ويك مش لبو أسبوع وجوعا مركا وستارد المالية ده وهذا هي الشبيلة أنا مدي يا صدق حفيشة يكون شقيا ما هو شيء يكون بالعبان بيدك كلا واحد روجا هاي دولة بولان هي دولة فدرال كا لبنا وسارضوت ولا وسارضوت وهذا سيد في عنو شقيا سرتكل متها إيرات أو يدي سطان إني إني كعويان حبكي على أشقين لهذا وسارة دمارية دا سيد عشرة أور لهيدن لوه أبانتين وسارة دمارية دا وهذا هم مشاهد ما بحسام صابته حبه ما من كل سبي هاي مرة قرشة من كل جراحين عاد أما ما من كبر لان أما دولة الفدرال كعاد إني إني ويد أنا إني عاد ويدي سطانين إني إني كعويان سيد وسارة دو أي ودش من الحيد أو أم عشرة طول الحيد أم سيد دخل هذا وويل الحيد ما دام قبل الذين ويا هاي قبل هذا أقوله ذن سام سوماري مركو الله في شريه إنك سهاد أبار أي جستو مركا قرشة مودة مركا إن لين عاويه إمام الله إنك عاويان سيديات وسهاد مجد بحية وار إفراد أبو جب بهن تيم بقول له يا دقيس ياس مامل كا قلت لان يقول بدورة فدرال في سوماري أو وزارة هو يجوا يشقيان لا ما في هاي رجسيو ما في هاي إنسان كه بالهدف كهوس عد على عد يعني خبرة كب كده ممكن تهو هو بعدين عد على عد أنا يا خبرة لو بيرن يصير بيارين هو معي أنا كده تكيلة يعني وانو استأنسنا يدك خوارة معي أنا بس شغيل عشان مشو دولي عشان أنا شغيل هيني مركا يعني خبرة وحي وشيء أشي أو إيه يعني هو مرت كيلة بل كيلة مرك يعني إذا لعبت بسرعة أو أي شيء أنا غطوا أو مودي أنا غطوا المركز أنا غطوا خلقت كشتو أنا أنا أفعل شو أسود وينا صوتي تاي وحكو جرو وطن كين يبقى كين سو غر مري هاي مرك هو ربك هنا يعمل تامة تاس أما سن واقع هاي اللي يستا وقدم بيعطيني نا هاي أنا جا ويدينا دي الله صبحين عبد الرحمن وين هاي هاي عبد الرحمن حكي كسؤال بتاع مريخان جوغاس ديار واشتو وحن ويديني يا وزيركا جوهر داد بلان باسو حاروضي و باديا اريه كدمادي حوالي كدمادي انتير اللي اجيهين دادك سو حاروضي جوهر اي دادك بلدوين قد اذا سو حاروضي و اريه كدمادي حوالي كدمادي اي مغالوين كسو غالي انتير اللي اجيهين انتير لو قياسي كراب واتا ادو ما تنخاي داد عبارو اي حوالي كلاي سو حاروضي كثير شباب إن كانوا وقياس كرا، وسواء هذا هو شيء بيجي يعني سؤال هذا هو رأسي يعني حتى عين عن تركوم يعني كنت ما بتشي وحمد عليه إلى ما وح حال ما إمامه مين مرت حساب في يعني عن بعيا تحديد كيان عين كنت ما هو عجيبه إلى وودي أوصحني يا أبو هاي ما قابشن يعني بس كرر سين ما عاويه مركا بدل عاوي هاي وإلا هدي هي يعني عدد شو مركا يعني وضبع نبغى دي شنو يعني لو بيجي راس سمنتياس مركا يعني بكاس أيام إن شاء الله يعني لو بدأ جينا مركا بكاس أيام نبغى دي شن أتقول لي رأوا من وصل يارينا وهاي أجد ما أصلاً هاي لا البرامج كأب نبرق القشدة هير مختار وزير كهين كمريض يجور شبه الله وان كان يما تعلمنا وقتك اقول عن 7 7 ناطي اه وصلت على وصلت